هدول الاثنين اذا اجتمعوا مع بعض والله مشكلة. يا خرا، شنو هذا؟ اقف روح امك. انت ايش رايك؟ بس عيب عيني، عيب الازعاجات هاي. لا والله. كله مضلل، كله مضلل، وي وي طربيش. خنصر ديرك. دول شكلتهم فيطي. حبيبي والله. هلا هلا والله، وش جابك؟ الله يسعدك ويبعدك. اقوى لاعب، اريد اطلع اطلع. لا لا، صح. افتهمنا والله افتهمنا. أريد أوجه رسالة باللغة الإنجليزية. I don't work. هي مثل شكة اللبان. This is مضرطة. This is مضرطة. لا يا الكعبة. شنو هاي؟ تجي حضرتك راسك ايش كبره ابو راس. يبيك يبيك الخنيث يبيك. ما على حد يضايقني، لا حد يقول لي كلام ينفرزني. وين قاعد انت؟ اقرا واقرا. الله بالخير. هاي النغم. الآن على راس وراس الخلفوك وراس كبيرة. ويعني هو انسان راقي انا اعتبره. شكرا جزيلا، اخلاقك عالية. يا الله، اللهم صل على محمد وعلى محمد. واحترق عمك. بروح امك، لا بروح امك. تقعد ابن القندره.